گوش کنے تے دیلاں، گوش کنے تے دیلاں، دوستی و مہراں لڈتگ۔ جاہ پہ جاہ دیوان ءَ مروچ آساں بنجتگ۔ مئے وتی قوم ءِ ناتفاقی ءَ گیش کتگ۔ وت ماں وت جنگ انت مادنیں راہ اش کار کتگ۔ بے پتیں غدار و ملام واراں گیش کتگ۔ ملک دری مرداں گپتگ و بہر و بانگ کتگ۔ چہ مئے سستی ءَ دری ڈونگاں پل کتگ۔ سرزمین لبواراں وتی دست ءَ ران کتگ۔ پہ مئے کوش ءَ اڑتگ و لشکر مچ کتگ۔ ہچ میار اش پر نہ انت ما وت چو کتگ۔ دست ءَ وت غداری مئے جند ءَ وت کتگ۔ لاتی ءَ سوگند وارتگ و بد لبزی کتگ۔ لاتی ءَ زر ءِ ہاترا وتی ناموس بہا کتگ۔ ما مرچیگیں اے ریلی ءَ بلوچ ءِ بدقسمتی ہمیش انت کہ بلوچ ءَ دنیا ءِ شرتریں سرزمین، آ بلوچ ءِ مادر لینڈ ایں، بلوچ ءِ مات ایں۔ اے بلوچ ءِ بدقسمتی ایں، پرچا اے سرزمین چہ مڈی ءَ پر ایں۔ اے مڈی ءِ پلگ ءِ خاطرا ہر ہما بچہ بیگواہ کناں، ہر ہما چکا بیگواہ کناں، ہر ہما بچہ شہید کناں، ہر ہما چکا شہید کناں کہ وتی سرزمین ءِ عزت و ننگ و ناموس ءِ واسطہ جنگ کناں۔ ہر ہما بچ بیگواہ بی کہ وتی حق ءَ لوٹی، ہر ہما بچ شہید کنگ بی کہ وتی حق ءَ لوٹی۔ بیگواہ، من گوشاں یک بھی بیگواہیں مردمانی توکا من اعلان گوشاں ریاست ءَ، یکے بھی مجرم نہیں، مجرم توئے۔ اگاں مجرم ءَ عدالت ءَ پیش کنے۔ انی منی چک ءَ ادا گو، رخسانہ منی بانکیں چکے کہ آئی ءِ برات بیگواہیں 9 سالے۔ آ 9 سال پیسر اے چکلو کے بارے عمر چے بیتا؟ سمی دین محمد 10 سالی چکے بیتا۔ ہمے پریس کلبانی دیما احتجاج، احتجاج، 14 سالے احتجاج۔ اے ظلم نئے واجہ، اے جبر نئے۔ افسوس، ریاست ءَ قانون نے۔ ما آوازی گوشتا، گوستگیں عیدا من گوشتا، آئی ءَ چہ پیشیں عیدا من گوشتا کہ تو بلوچ ءَ تہ دل ءَ ترس پیدا نہ کنے، تو شاری پیدا کنے، تو شاری پیدا کنے، تو شاری پیدا کنے۔ آئی ءِ رزلٹ مرچی سمیہ قلندرانی پیدا بیتا۔ بھئی تو ریاست یے، بیا، چون اے عدالت تئی دستا ایں، اے عدالت تئی گپ ءِ سرا ناچ کناں، اے عدالت ءَ اٹک پٹک تو کنائینے، اے عدالت تئی گوشت ءَ آیاں، بیار مردم ءَ پیش بکن عدالت ءَ، انچو کہ منی چکا گو پھانسی دے، پھانسی بدے، چی ظلمے، بیگواہ کتا مردمان۔ عدالت ءَ پیش کن۔ قانون ءِ دیما پیش بکن، عدالت ءِ دیما مردماں پیش نہ کنے، بیگواہ کنے۔ اے ظلم ریاست ءِ پیشانی ءَ کلنکے۔ اے تو نہ صرف بلوچ ءِ سرا ظلم کنگے، بلکہ تو وتی ریاست ءِ سرا بھی ظلم کنگے کہ تیوگیں دنیا ءَ تو تا آسی مارتا، فلانا میتگا ما چو کتا، واجہ شمارانی حقا پجا کاری۔ 87 ءَ جنگی ءَ مردم شہید بیتگاں۔ 40 سال ءَ انگا آپ نہ داتا، ہر وہدا کسے الیکشن ٹیم بی، اسی ٹیم سالا کان جنگی ءَ آپ مسئلہ حل کنے۔ اے مخلوق ءَ درستیں چیز بدیتا، مخلوق نی ریپینگ نہ بی۔ مخلوق نی سرپد ہے۔ مخلوق درستیں چیزا سرپد ہے۔ مخلوق شیوار ہے، مرچی ماہیگیر چک سرپد ہے۔ آ زامناں گوں چے بیگے۔ ماہیگیر چک گوشی زرا چے ٹالراں گلیں، ٹالراں چے شما بتا زیرگے، مردم چی ریپے؟ بارڈرا شما بتا زیرگے۔ منشیات عام ہے۔ پدا پدا گپا چارن پلیتے مغز کنی۔ مولانا منشیات انگا ہستیں۔ گڑا داؤدا شما چی ہے؟ بورت چوپ کے واسطہ شما وزیر، وزیر تو وزیر شما ہے۔ ایم این اے شما، سینیٹر شما، وزیر شما، گزیر شما، وزیر اعلیٰ شما۔ اے مرد شکان نیست کہ شریف اسے چیئرمین واجہ شریف پہ دیما تو ڈنگر ہمیں کسے ہمیں بھی فنڈا نہ دئیے کہ ملکا صفا بکن۔ بلے چنچو روچا تو دارے مرچی مردم شیوارے۔ بجلی، بجلی ءَ شما منا بگوشے نوتیزئی کئی وزیر ہے؟ بگوشے۔ سکا بگوشے۔ بی این پی ہے نہیں؟ مولانا اروادا گوشی کہ سے نعرہ جنن چے مشتا پرس کنے بجنے۔ کئے؟ وزیر کسے بجلی ہے، بی این پی ہے۔ اے ڈاکٹر غفور کئی کے ڈائریکٹر ہیں، کس کو ہے؟ اے واجہ بی این پی مہنگر ہے۔ انگا کایا وفاق کے دستے بجلی ءِ مسئلہ حل نہیں۔ ٹرانس ءِ گون نے گوشے سالو کے کورگا نہ برگائیں کی۔ ادا، ادا کوکار، ادا کوکار۔ عجیب ہے۔ نی مخلوق اے گپا ریپینگ نبی، پدا چے کرگا نشتگا؟ مرچی اکتو تحریک جلوس کسانے۔ پدا دگہ روچے ہرچی مزن بیتا، پدا انٹڑے وتی سرا پنچا جنا۔ پدا سیمی روچا اسے مردم کم، چارمی روچا پدا وتی سرا پنچ جنا۔ اڑے مردم اتکن۔ ما یک گپے گوشاں، حق دو تحریک جلوس کسانی، حق دو تحریک ریلی مزنی، بلے حق دو تحریک ہر رو کشگی ترائی، طاقت ترائی، طاقت ترائی، طاقت۔ میدان تو کا حق دو تحریک تو نہ۔ ترا اے گنجائش نہیں، ترا اے سکت نہیں، ترا اے جرات نہیں۔ مرچی چے بیتا؟ ہر آئینہ حق دو تحریک، تاکہ حق دو تحریک کے بنیاد ایر بیتا، بیگواہیں بلوچانی واسطہ درائے کہ تو کجے؟ پلیتے مگس، واٹس ایپ پہ پلیتے مگس، ہر کس مرچی شما زانگے، بلوچ یکجہتی لوٹی، یک مشتی لوٹی، یک مشت ببے، یک جہت ببے، ٹولی ٹولی آئی توکا بار مبے۔ اے جھنڈا جھنڈا توکا، ٹولی ٹولی توکا کہ قوم بار کنگ بیتا، صرف اے واسطہ کہ بلوچ را تقسیم بکن۔ مرچی بلوچ جنگ بیگے، فرقہ نامہ جنگ نہ بیگے، مذہب نامہ جنگ نہ بیگے، قبیلہ نامہ جنگ نہ بیگے، ٹک نامہ جنگ نہ بیگے، اگر جنگ بیگے، گڑا بلوچ نامہ جنگ بیگے۔ ہمیں خاطرہ ما یکے وطن ءِ، یکے مات ءِ، یکے سرڈگار ءِ بچیں، بلوچستان ءِ یک دگر ءِ غیرت ءِ شریداریں۔ پمے ہاترا درو یک مشت بیتاں، او اے مشت شیطان ءِ شکر۔ حق دو تحریک نہیں سکتی۔ اتے بے گوادر چیئرمین۔ اور اے خوبی بھی، بلے ما پلیتے مگس کا گوشاں، واٹس ایپ ءَ شما سر رے گپ، شما باجی بھی اتکے اودا گپ جتے۔ شما گوشاں ما مبارک راستگو ایں، یا مبارک راستگو ایں، نماسگ ما ایں۔ شما بیت کہ چیا نہ اتکے، پرچا کہ شما منافق ایں، شما دروگ بندے۔ شما باپ پشتا گپ جنے۔ بلے ہرچی شما بکنے، 26 دسمبر ءَ یک غیرت داریں بلوچے بیار۔ آ بلوچ ءَ کہ غیرت ءَ، آ 26 دسمبر ءَ بے بیار نہ کن۔ سنگ ریز اندر کنے چاہاں گڑا کینگ چہ مردانی دلا کنزن۔ نہ سنگ ریز انت، نہ کینگ کنزن۔ بلوچ 26 دسمبر ءَ بیار نہ کناں۔ گوادر و گوادری، مکران، ہر جگہ بلوچستان، بلوچ نشتہ بیار نہ کناں۔ آ سہولت کاراں بھی بیار نہ کناں کہ ایف سی ءِ گاڑیاں بتگاں، لوگا برتگاں، مئے مات گوارانی سرا لاٹھی چارج کنائیں۔ آ دوئیں سہولت کاراں کہ دبوکا جتا، اڑے بزگاں شمئے دبوکا چکار کئی، بلوچ درو شیوارے برتے، شمئے پدا پجا کاراں، شمئے پدا پجا کاراں۔ تو عوام ءَ چے اور ریاست ءَ چے ما ڈیمانڈ کناں، مطالبہ حق دو تحریک ءِ۔ صاحب، بیگواہیں بلوچ اگاں ہرچی است تئی کرا، آیا عدالت ءَ پیش بکن۔ ہرچی کہ آئین پاکستان ءِ عدالت ءَ سزا دا مارا قبول ہے، یعنی بریگاں، باقی بیگواہ کنگا ما کستے دزی سرپد بیں، ما اغوا برائے تاوان سرپد بیں، ما اشیا قتل سرپد بیں، قتل۔ اے ریاست ءِ سرا بس بکن کہ تو شمنی ریاست ءِ قانون ءِ سرا عمل بکن۔ ماجد جوہر، ماجد جوہر کہ گوادر ءِ ہما ورنائیں کہ آئی ءِ میار و گناہ ہمشی کہ آئی ءَ جمہوری انداز ءَ جدوجہد کتا۔ آئی ءَ گوشتا منی راج ءِ تذلیل کنگ مہ بی۔ آئی آئی ءَ گوشتا منی قوم بے شرف کنگ مہ بی۔ آئی ءَ اے ماہیگیرانی حقانی واسطہ جنگ کتا کہ ٹرالر زرا تباہ مکن۔ آئی ءَ منشیات ءِ خلاف گپ کتا کہ آئی ءَ مئے نسلانی نسل تباہ کتگاں۔ آئی ءَ گوشتا بارڈر ءَ غریبیں مردماں نان ءِ گرگا پلے۔ آئی ءِ میار ہمیش کہ مرچی جیل ءَ۔ او 26 دسمبر ءَ کریک ڈاؤن کہ بیتا، کریک ڈاؤن کنوک سہولت کار آ چمچہ مرچی میتگ میتگ ءَ ترائینگاں، ہما کسے ٹرالراں چہ بھتہ گرگاں، ہما کہ بارڈراں چہ کسے بھتہ گرگاں، ہما کہ منشیات فروشاں گلا دیما خاموشاں، ہما کسے ڈیتھ اسکواڈ والانی بوٹا تچ کناں، آ آزاداں، بلے ماجد کسے زندان ءَ تھیں۔ یک گپے من گوشگ لوٹاں۔ عجیبیں چیزے، اشانی ہیالا مردم زاناں شوانگاں، ہمے سہولت کارانی، ہمے سیاسی دلالانی، ہمشاں کہ سرزمین بہا کتا، ہمشاں کہ وطن بہا کتا، ہمشاں کہ وتی ننگ بہا کتا، ہمشاں کہ وتی ناموس بہا کتا۔ من گوشانی بلوچانی چک پاد اتکگاں، بلوچانی چکانی تہا شعور اتکا۔ شمارا پجارگ، شمارا زانگ، نی کس ریپینگ نبی۔ زیکیں روچا مولانا جرگہ بلدیہ لوٹائینتا۔ ابے پلیتیں مگس سرک کپگاں۔ ابا شمارا چی یکے جست کن، سیکے سوکے، باز سوکے شما سرک کپگے۔ آ مرد، ابے تمبو خالی بیتا، اے بے تمبو خالی بیتا، یک دو تحریک فتح کہ شکایت کس نہ اتکا، آ چیئرمین چہ مطمئن بیتا، یک دو تحریک۔ اے یک دو تحریک فتح رسوایا۔ اودا زاناں جلسہ مولانا لوٹائینتا کہ تمبو خالی بیتا۔ آئی ءَ گوشتا بیائے۔ اے تاریخ ءَ اولی رندی بیتا۔ شما بیائے نا عمل خلوتی ءَ پیش کنے۔ 40 سالے، 15 سالے کسے بیتا۔ بیائے عوام دیما پیش کنتی نا۔ لوگ توکا، پیٹک توکا، ٹیکانی گپا مجرے۔ چیئرمین پیش بیتا، وجہ کس نہ اتکا، کس نہ اتکا، پرچا عوام مطمئن ہے۔ عوام زاشن کرپشن نہ کتا۔ اے پتہ۔ وقت کے لیے اتنا ہی۔ مزید اپڈیٹ کے لیے دیکھتے رہیں ہمارا نیوز چینل اور رہیں ہر خبر سے باخبر۔